مسجد داتا دربار دی بھائی تیاری تھی نہیں بھائی ماشاءاللہ شربت بندے پین داتا دربار دے اے ساری ماشاءاللہ برف ایتھے تھا پہلے تے میدان تے رمضان شریف وچ برف پین دے پین وچ ماشاءاللہ واہ مولا لے باندھی پئی بھائی لینا چھ ماشاءاللہ خوبصورت نظارن بھائی سارے کبوتر ڈگ لگے پین ماشاءاللہ لگی ماشاءاللہ ساری سدی شربت لینے پین یہ مسجد ہے ماشاءاللہ اچھا ساری ویڈیو کا ختم تھندا پیا سو سارے دربار وچ نکلے آنے ہیں ٹائم لیا سا وینے پیا ٹکٹ کرانے ٹکٹ کرا کے ویسو گھر سارا نو خدا دے ٹھیک ہے انشاءاللہ کئی نئے ویڈیو دے نال ملسو دین والا سا ٹائم لیا لے دکان نال ریلوے اسٹیشن شاہدری پہنچی ہے تے اسا ٹکٹ کرائی بیٹھے ہیں ٹکٹ مل سی تے ٹائم کتے دینا پیا ٹائم تے پیا اس ٹائم رات بیٹھ مل دے پن تے سوا نو بجے انشاءاللہ سا ٹرین دی ٹکٹ تے یہ رات کم سا ٹرین چڑھ سو مت کیا رہے انشاءاللہ سی رہے انشاءاللہ تو امید ہے کہ بات پہنچ سی بات ان شاء اللہ مجھ سے بات کی نا امید کے بعد سارے دوستوں کو گزارش ہے سب دوبارہ ہزار دیتے ہیں چینل کو سبسکرائب میں فالو ضرور کرنا ہے ان شاء اللہ مزید کہنا ہوگا تب تک کے لیے خدا حافظ